سلام تماشابین گرامی، برنامه اخباری آزادی را با آخرین خبرها از تاجیکستان و جهان من مومین احمدی پیشکش میکنم. امروز 30 سپتامبر است. در برنامه اینها را داریم. قرب دلاری آمریکایی در تاجیکستان پایین تر شد. نرخ مال و محصولات در بازارهای کشور نیز تغییر یافته است. رهبران ناحیه همدانی موقع جغرافی را مانعیت در رشد اقتصادی منطقه می‌دانند. موقعیتی که ما داریم اینه که ناحیه سرحدی هستیم، از اون طرف راه نیست دیگر. ساکنان دهات مرزی میگویند در مناقشه اخیر در مرز میان تاجیکستان با قرقیزستان 10 مسجد مورد حمله قرار گرفت. هم تو ادران همین برامدگی ما هم همین که هم غیرده خورفته است. صبح 30 سپتامبر پرزیدنت روسیه ولادیمیر پوتین استقلال ولایت‌های خرسون و زاپاروژی اوکراین را رسما اعتراف کرد. مثل آن در عرفه حمله به اوکراین پوتین استقلال دانتسک و لوهانسک را به رسمیت شناخته بود. پرزیدنت اوکراین ولادیمیر زلنسکی گفته بود که این اقدام روسیه با پاسخ مناسب کشورش مواجه خواهد شد. با گفته سخنگوی کرمل دمیتری پسکوف، امروز در کرمل پرزیدنت روسیه ولادیمیر پوتین رسما در سند همراهشوی 4 ولایت قسما اشغال شده اوکراین دانتسک، لوهانسک، خرسون و زاپاروژیا بر روسیه امضا می‌گذارد و در میدان سرخ بزم بخشیده به این رویداد برپا خواهد شد. بعد از آن مسکو هر گونه حمله به این منطقه را همچون تجاوز به خاک روسیه ارزیابی خواهد کرد. 29 سپتامبر ایالات متحده آمریکا و سازمان ملل متحد با لحن شدید این برنامه روسیه را محکوم کردند. در همین حال بعد اعلان سفربری نظامی برای جنگ در اوکراین 10,000 شهروند روسیه این کشور را ترک کردند و این روند روز به روز افزایش می‌یابد. مخالفین حکومت گرجستان میگویند این کشور نمیتواند برای همه فراریان روس پناهگاه دهد. در این باره همکارمان شهلوی عبدالله گزارش می‌دهد. مخالفان گرجستان از مقامات طلب دارند که موقتا مرز با روسیه را ببندند و یا برای شهروندان این کشور نظام روادید جاری کنند. بعضی از مخالفین و سازمان‌های غیر دولتی گرجستان از آن اظهار نگرانی کردند که حضور بخش بزرگ روس‌ها در گرجستان می‌تواند به امنیت این کشور تهدید کند. اینچنین تهدیدهایی وجود دارد که زیر بنیاد شهرهای گرجستان به اهالی بزرگ تاب نمی‌آورد. ورود عمومی روس‌ها به گرجستان پس از اعلان شدن بسیج در روسیه شروع شده، فعلا تنها به نرخ منزل تاثیر گذاشته است. مبلغ اجاره افزایش می‌یابد. اگر ماه پیش در کنار تفلیس خانه 2 حجره را با ارزش 500-600 دلار اجاره می‌گرفتید، حالا نرخ آن به 800 تا 1000 دلار بالا رفته است. کارشناسان این افزایش را سنئی میگویند، زیرا صاحبان منزل تلاش دارند از وضعیت سوء استفاده کنند، زیرا در این کشور بازار اجاره مشکل ندارد. اخیراً وزارت امور داخلی گرجستان آمار شهروندان روسیه را که از 17 تا 27 سپتامبر به این کشور وارد شدند نشر کرد. بنا به اطلاع منبع، از 78742 نفر وارد شده، الکی 62120 نفر کشور را ترک کردند. فعلا همه روزه تقریباً 11000 نفر از روسیه وارد گرجستان می شوند. چند روز قبل این آمار از 5.5 تا 7000 نفر بود. ضمناً سر از امروز فنلاندیا به مانند کشورهای بلتیکی عضو اتحادیه اروپا درهایش را برای شهروندان روسیه که روادید سیاحی سفر به منطقه شنگن را دارند بسته است. بینندگان عزیز، تحولات اخیر روسیه و عملیات نظامی این کشور در اوکراین را در سامانه رادیو آزادی بخوانید. قرب دلاری آمریکایی در تاجیکستان نسبت به 4 ماه پیش پایین رفته است. زمانی که روسیه به اوکراین هجوم کرد و این کشور زیر تحریم قرار گرفت، قرب دلار در تاجیکستان برای 100 دلار تا 1300 سومانی رسیده بود. پایین شدن قرب دلار به نرخ مال و محصولات چه تاثیر گذاشت؟ گزارش همکارم سرویناز روح‌الله و براد یوسفی را تماشا کنید. ماه‌های اول حمله روسیه به اوکراین، قرب دلار آمریکایی در تاجیکستان تا 1300 سومانی برای 100 دلار بالا رفته بود. اما بعداً روندی برعکس آن رخ داد و روزهای اخیر 100 دلار آمریکایی به 970-980 سومانی برابر شده است.
иқтисоддонҳо раванди поинравии доллари амрикоӣ дар тоҷикистонро ба чанд омил рабт медиҳанд, аз ҷумла ба роҳ андохтани тиҷорати миёни тоҷикистону русия бо рубли русӣ. Бонки Русия аз нуқтаи назари хариду фурӯши газ маҳдудиятҳое ки дохил шуд ва худи Россия барои фурӯши газ талаб кард ки бо воситаи пули русӣ пардохт кунанд, ба он оварда расонд ки қадри доллар дар минтақаи ҳамин давлатҳои пештара шӯравӣ пасттар рафтааст. рӯзҳое ки қурби доллари амрикоӣ ба 1300 сомонӣ барои 100 доллар боло рафта буд, доллар дар бонкҳо камчин шуда ва ҳамчунин ба муштариён бо маҳдудияти шадид дода мешуд. он замон нархи аксари маҳсулоти ниёзи аввалия аз ҷумла орду равғану шакар ки аз хориҷ ворид мешаванд ба маротиб боло рафт. ҳоло ки қурби доллар то 30% поин омадааст, оё ба нархи маҳсулот дар бозорҳо таъсир гузоштааст? ҳеҷ орд 340, 350, 360 буд. боз 320, 315 сум. равған 130 сум буд, 125 сум буд. боз 97 сум, 95 сум. хеле арзонӣ шуда. арзон шуд. буча шакар 9 сум озӣ. пеш 12 сум, 13 сум. харидорон аз поин рафтани нархи бархи маҳсулот асосан воридотӣ истиқбол мекунанд. дар хонаводамон 6 оилаем. дар як моҳ як линчиғор мехӯрем. дар якним ҳафта як бошки 5 литр рӯған мехӯрем бача. шукр ҳазор бор шукр, хеле ай пешина ки нархҳо наво фаромада. ба қавли бархе аз харидорони дигар, нархи маҳсулоти ниёзи аввалия то он ҳадде поин нашудааст ки мувофиқ ба даромади мардум ва поинравии қурби доллар бошад. арзон шуд, лекин мева хат қимат. маҳсулоти мухталиф қимат. нисбат мегӯяд ки арзон шуд. ҳамин фақат дар авған. маъмулан бозорҳои тоҷикистон ба болоравии қурби доллари амрикоӣ вокуниши саръе дода нархҳо баланд мешавад. сокинон мегӯянд, дар сурати поин шудани қурби доллар нархҳо хеле ба оҳистагӣ ва дар бархе маврид дар ҳамон сатҳи пешина боқӣ мемонад. мақомоти ноҳияи ҳамадони як ноҳияи ҳаммарз мегӯянд, агар вазъи Афғонистон амн мебуд ва роҳ ба кишвари ҳамсоя боз мешуд, вазъи иқтисодии ин ноҳия беҳбуд меёфт. дар гузашта деҳқонони ин ноҳия молу маҳсулоташонро ба Афғонистон мебурданд, вале пас аз омадани Толибон ба сари қудрат роҳ баста шуд. ҳамкорам маҳмудҷон раҳматзода дар бораи мушкилоти иқтисодии ин ноҳияи назди марзӣ гузориш омода кардааст. ҳар сол дар арафаи ҳар иду ҷашн дар ҳар шаҳру навоҳии минтақаи Кулоб раисони маҳаллӣ корхонаву коргоҳ боз мекунанд. ин ҳам яке аз корхонаҳои намак дар ноҳияи ҳамадонии вилояти хатлони минтақаи Кулоб аст. бархе роҳбарон иқрор мешаванд ки баъзан як қисмати ин гуна корхонаҳо аз фаъолият боз мемонанд. онҳо сабабро дар он мебинанд ки барои ба хориҷ баровардани маҳсулоташон тариқи ин минтақа роҳ нест. дар ҳудуди ноҳия корои назаррас карда истодаем. воқеияти асосиш ҳамин аст ки он мавқеияте ки мо ҷойгир ҳастем, мавқеияте ки мо дорем, яъне ки ноҳияи сарҳадӣ ҳастем, аз мо тараф роҳ нест дигар. яке аз сабабҳои асосии дар ҳудуди ноҳия сохтани корхонаҳои саноатӣ аз нуқтаи назари гӯем ки фоиданокӣ ҳамин аст. дар ҳукуматҳои маҳаллӣ мегӯянд соҳибкорон фоидаро ба назар гирифта баъд корхона месозанд. минтақаи Кулоб бо Афғонистон ҳам марз аст. аммо аз сабаби баста будани сарҳад тоҷирон наметавонанд маҳсулоти худро ба ин кишвар содир кунанд. коргоҳу корхонаро зиёд карда метавонем, лекин ба он миқдоре ки шумо мегӯед ба ӯ корхонаҳои калон карда наметавонем. хеле сабабҳои объективӣ зиёд дорад. ин иқтидорон суд нағз медонед ки аввалан аз имкониятҳои худи молиявӣ вобаста аст. баъдим аз бозоргир будани он маҳсулоте ки мо дар ҳамин корхонаҳо мебарорем. яке аз факторҳои асосиш ҳамин аст. дар минтақа корхонаҳои бузурги саноатӣ нест. аксари сокинон ба тиҷорат ва кишоварзӣ машғул мешаванд ва ё ба муҳоҷирати корӣ мераванд. ин минтақаи вилояти хатлон ду гузаргоҳи сарҳадӣ бо Афғонистон, роҳи оҳан ва як фурудгоҳ дорад. чанд сол боз роҳи оҳан бо сабабҳои гуногун баста, фурудгоҳ бошад ба мусофиркашонӣ ба самти Русия маҳдуд шудааст. ду гузаргоҳи дигар
کوکل در فرخار و شاهان در ناحیه شمس‌الدین شاهین را بعد به سر قدرت آمدن طالبان در افغانستان بستند. روریم به شمال تاجیکستان در مناقشه اخیر مرزی بین تاجیکستان و قرقیزستان حدود 10 مسجد در جماعت‌های مرزی شهر اسفرا و ناحیه باباجان غفوروف مورد حمله قرار گرفتند. روزی حادثه 10 نفر در نزد این مسجدها کشته و زخمی شده و یا مال و ملکشان آسیب دیدند. مقامات گفتند که این موضعها را طریق درون یا موشک‌ها هدفمندانه نشان گرفتند. همکار ما فرزان محمدی به این مسجدها رفت و از نقل ساکنان و شاهدان گزارشی تهیه ساخت. بامداد 16 سپتامبر مسجد محله خالصان در جماعت چارکو از ضربه چند گلوله یا خود سناریاد مورد انفجار قرار گرفت. مسئولان مسجد میگن هرچند نمازگزاران جان به سلامت بردند ولی نیمی از عبادتگاه تخریب شد. ما نماز بامداد خوانده وقتی ساعتی برامدن شد برامده برفتیم. همه خانه برفته اکو خانه در آمده یک پیل چای نوشیم گفته استفاده بدیم که یک باره همین آوازی بلندی بیزی برآمد. هر کدوم آمده تاخت آمده دیدیم که تمام اینجا خاک و خمشو همه وای زدگی انجا تیره همجا غلطگی نیست. رئیس محله به دادیم برده امنیت بچه مونده امنیتی هم همجا برده سن داده بای کرد. اگر خدا به یک کردگی ما برده است اگر مسجدان به همان نماز خوانده ایستادگی مونده بسیار آدم نمازخوانان ما یادگار میشوند. در روز مناقشه مرزی بین تاجیکستان و قرقیزستان غیر از مسجد خالصان به نقل ساکنان باز چندین مسجد دیگر مورد حمله قرار گرفته است. در حمله های پیهم 16 سپتامبر به مسجد تگیسده دست کم 6 عضو یک خانواده از جمله 2 نورس و 1 زنی حامله کشته شدند. اسدالله جلیلوف خویشاوند کشته شده در صحبت با رادیو آزادی آن روز را چنین به یاد آورد. مسجد من مسجد میشه میگرفتیم زدم همه من سکورس زده های کردم که واقعا برد تو درونی ماشینم سکورس زده های کردم که مسجد میشه میگرفتن و 10 متر ایستر زدم که همین حدود شد. من چنگ تو کلا اونجا دیده های کردم و واسه برای داد بیداد کرد داشتم که پردونم که دو بوده که کلاش اطراف مسجد گدایبای جماعت آوچقلچه در ناحیه باباجان غفوروف مکان اساسی تلفات آدمان و زخمیان در این منطقه مرزی بوده است. نشان از قطره های خون در زمین و لباس های خونالود در نزدیکی های آن دلیل از حادثه خونین به وقت نماز عصر 16 سپتامبر است. همین ساعتای تقریبا همین 5 آنده یک گلوله همین قرقیزستان همین جا غلطید پشت مسجد به آسیب دید من و ها شکست آینه ها چهردکای هم همه خیلی شد. خدا شکر که به بینای مسجد ضرری کلام ندید فقط همون شیفی رو همین و ها پرده برد. پیش مسجد به اینها وایستاده بود دیگه طلبه من آنوای دخترم آمده استم که گشت دو یک چیز آمد و بام بکرد و تو پلنگ شد برفت. هم تو ادرم همین برامدگی ما هم همین که هم غلده خورفته است. مناقشه در سرحد تاجیکستان و قرقیزستان روز 14 سپتامبر سر زد و 17 سپتامبر به پایان رسید. مقامات تاجیکستان تا این دم درباره کشته شدن بیش از 40 غیر نظامی خبر دادند. رادیو آزادی نام 74 نفر را گرد آورد. تعداد زخمیان بیش از 200 کس حساب شده است. فرزان محمدی، رادیو آزادی، شهر اسفره. رئیس دیوانی وزیران قرقیزستان عاقلبک جعفرов روز 29 سپتامبر در ملاقات با ساکنان دهه مقصد ولایت بادکندی آن کشور گفت که از 1 اکتبر امسال معاش مرزبانان را در خط سرحد با تاجیکستان بالا میبرد. معاش آنها 76,000 سامانی تقریبا حدود $600 خواهد شد. با همین برنامه اخباری آزادی به پایان رسید. خبر و گزارش با عکس و نوارهای بیشتر را از سامانه رادیو آزادی و صفحه های ما در فیسبوک، اینستاگرام و تلگرام پیدا کنید. خدا نگهدار.